ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات۔ وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت پروگرام ءِ پروڈیوسر حمید شاکر و مئے گوما تکنیکی کمکار انت جاوید صالح بلوچ، گوما نگران انجینئر نصرت اللہ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاداریں گوشداروکاں، ما شمارا حال بدییں کہ مروچی پنچ شنبہ ءِ روچ انت، جون ءِ ماہ ءِ 27 تاریخ انت، 2024 ءِ سال انت و 20 ذوالحجہ 1445 ہجری انت۔ مئے گوں شمئے سیادی، مئے گوں شمئے جوڑشت، مئے گوں شمئے انٹریکشن، مئے گوں شمئے نزیکی و سیادی دو وڑا بوت کت کنت۔ یکے ما تچک ءَ تچک شما گوانک کت کنئے، دیوان ءَ بہر زرت کت کنئے، مارا ٹیلیفون کت کنئے، وتارا ہوار کت کنئے، ہمے بنگپ و سرحال کہ بنتیں، ہمے بنگپ و سرحالانی سرا گپ و تران ہم شما کت کنئے کہ آئی ءِ واسطہ مئے نمبر انت 03318117465، بزاں 03318117465۔ دومی نمبر کہ موبائلی کلوہ دیم دیگ ءِ نمبر انت، بزاں میسج کنگ ءِ نمبر انت، پیغام کنگ ءِ نمبر انت و گواتی کلوہ راہی کنگ ءِ نمبر انت۔ گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہی ءَ پد، گڑا ہمے وتی کلوہ، وتی دریں دانک، وتی چہر و شبینداریں گپاں نبشتہ بکنیت و راہی بکنیت 031724467 ءِ سرا۔ بزاں 03172446560 ءِ سرا۔ نوں ما کائیں دیوان ءِ بندات ءَ چندے دانکانی نیمگا۔ مڑاداراں، چاگرد ءِ توکا سوج، پنت، نصیحت دیوکیں مردم سک کم انت و خاصیں رنگا سوج، پنت یا کہ نصیحت و سوج دیوکیں مردم گیشتر وتیگ بنتیں، بزاں پت بیتیں، مات بیتیں، بلک بیتیں، پیرک بیتیں، مستریں برات بیتیں یا کہ ناکوئی بیتیں کہ تئی جند ءِ ہما کس و عزیز بنتیں کہ آ لوگ ءِ مستر و کماش انت۔ و بازیں جاگہاں سوج دیگ بنت وتی چکاناں، وتی کستریناناں و آہاناں زند ءِ گوازینگ ءِ راہ و رہبنداں، آہاں مہر و مہروانیانی پٹ و لوٹ کنگ ءِ راہ و رہبنداں، آہاں بلکیں آ کستیں ہرچ وڑیں شیواری ڈاہ ترا دیاں، آ ترا سر و سوج کننت۔ و ہمے دابا گوشنت کہ یکے گوشیت کہ بزاں یکے جن و مردی یکے دگرے ہما وژدلیانی مارشتا آ یک وشیں روچے اشی بوتگ ات کہ منی دلا واہگ بوت کہ وتی مات و پتاں و سرجمیں وتی خاندان ءِ وتی کہول ءِ مردماناں نانے بواریناں، شپ ءِ نانے شامے بواریناں۔ گڑا آ گوشی کہ منی سورا رند، منی آروسا چہ رند و من چہ وتی مات و پتا جتا بوتگ اتاں و وتی جندارا لوگجاہ ہم زرتگ ات، وتی واستا لوگ و ماڑی ہم من بستگ ات۔ گڑا وتی لوگا من جہمنند بوتگ اتاں۔ آ گوشی کہ گڑا من وتی ہما کہول لوٹت، وتی خاندان ءِ مردم لوٹتاں۔ گڑا منی مات و برات و گوہار آ نیمروچ آتکنت و بلے منی پت بیگہ ءِ روزردا منی لوگا اتک۔ آ وہدے گوشی کہ انچوش کہ آتک، آئی ءَ لوگ ءَ اے دیم و آ دیم ءَ وتی چم شانک داتنت و پدا پہ ترندی ءَ منی دست ءَ گپت و یک کرے ءَ منا برتے، پہ ترندی ءَ گوں ہکل ءَ درائینتے، گڑا الم تو پہوالے ئے، تئی وڑیں نالائکیں چکے جہان ءَ نیست انت۔ و من نزانتگ تو داں اے حد ءَ تک بے زانگ و بے زانگ بئے۔ گڑا پت ءِ اناگتی ہما ہکل ءَ آ گوشی کہ منی ہپت تبک روژناہ بوتنت اور من حیران بوتاں کہ پت چے گوشگ لوٹیت۔ پت چے گوشگ لوٹیت؟ گڑا آ گوشی کہ من پت ءِ نیمگا ہما جستی نگاہاں گوں چارت، گڑا آئی ءَ منی ہما نگاہانی ہما جستی بزانت، پہمت و سرپد بوت و درائینت ئے کہ اڑے نالائک، تو اے وشی ءِ وہدا وتی لوگ ءِ سرجمیں مردم لوٹائینتگ انت، گڑا تئی وڑیں بیوقوفیں چک اے پرچا سرپد نہ بوتا کہ وتی جنین ءِ مات و پت و مردماں بلوٹیت گوں؟ جی، وعلیکم السلام۔ گڑا پرچا وتی لوگ ءِ مردماناں نہ لوٹتگ ات، لوٹگ ترا وش نہ بوتہ زاناں؟ گڑا اے وشی ءِ وہدا تئی جنین مارا گندیت، گڑا تو چے گوشئے؟ آئی ءَ وتی مات و پت ءِ کمی محسوس بیتیں، وتی لوگ ءِ مردمانی یاد نیاہنت؟ گڑا چہ شرمندگی ءَ پہ بہمانگی ءَ آ گوشی کہ منی سر جہل ات و منا سک بژن بوہگا ات کہ منی پتا پدا گوشت کہ انوں زوت برو، آیانی سرا گوانک بجن، بلے کہ شاما کاینت، ما ہور نندیں نان وریں۔ گڑا من پریشان بوتاں و گوشت کہ ابا، انوں اینچک وہد نیستیں کہ آہانی ورگ ءِ بند و بوج، ورگ ءِ بندوبست کنگ بہ بیتیں۔ من برواں و پدا گوشت بزوراں، بیاراں، پدا بگراداں، وہد ہم لوٹیتیں۔ ابا جان، من آیاناں دگہ روچے دعوت دیاں۔ گڑا منی پتا پدا درائینت، ناں، تو بایدیں آہاناں انوں بلوٹائین و ما شام رندا کنیں، آیاناں شام پیسرا بدے و رندا چیزے کہ سر ات گڑا ما ہور بہ ورین ئے۔ اے وشدلی کہ انوگ انت، گڑا دگہ روچے اے وشدلی نہ بیتیں۔ برو زوت گوانکش بجن و شاباش، چداں چہ پادا برو۔ اے پت ءِ نصیحت اتنت۔ تو چوش بکن کہ تئی جنین ءَ، وتی جنین ءَ را ہم حال مدے، ہچ مگوشے و برو و تئی مات ءَ، وتی جند ءِ مات ءَ را بگوش کہ لوگ ءَ اگاں دگہ چیزے بزاں سبزی ڈالے ہستیں، گڑا بگوشی کہ بلے گرادیت اش۔ اے درستاں ہور بیں، پدا ما اشاں وریں۔ گڑا من پت ءِ پرمان ءِ سرا عمل کت۔ آ گوشیت کہ مات حال دات و رندا ناکو ءِ سرا گوانک جت و شام ءَ لوٹتنت۔ وہدے کہ روچ برکت بوت، گڑا منی جنین ءِ لوگ ءِ مردم اتکنت۔ اناگتی وتی ہما لوگ ءِ مردمانی گندگ ءَ منی جنین چہ منی گمان ءَ چہ بلکنا گیشتر گل ءَ بال بوت و گل و وشحال بوت و آہانی ہزمت ءَ گیشتر بکنت یا منی لوگ ءِ مردمانی ہزمت ءَ گیشتر بکنت۔ گڑا آئی ءِ وشحالی ءِ گندگ ءَ پد آ گوشیت کہ منی پتا منا اشارہ کت، اشارہ جت و گوشت کہ نوں بچار، لوگ ءِ چاگرد انوں شرتر انت یا ایشانی نہ لوٹگ ءَ چہ شرتر بوتگ ات؟ گڑا آ گوشی کہ وتی پت ءِ جست ءِ پسو من گوں وشدلیں کٹاٹوکیں کندگی ءِ دروشم ءَ دات۔ نوں ادا چہ زانگ بی کہ جنین و مردین ءِ یکے دومی ءِ وشدلیانی مارشت لوگ ءِ چاگرد ءَ بلکنا آشکامیانی مال و مڈیاں سک باز کنت و ادا پت و مات یا کماش چکانی ہما شریں سوج و پنت و ہما سوہوی ءَ بکن انت، گڑا وشدلیانی مارشت انگت ءَ دو برابر بنت۔ نوں ما گندیں کہ مئے چاگرد ءَ کہ مردم ہستاں، آ مارا یقیناً شریں پنت و سوج کن انت، بلے شریں پنت و سوج دیوکیں مردم گیشتر مردم ءِ پت بیتیں کہ آ جہان دیدیں مردم باں، آ دیم ءِ چیا زاناں، آ آئی ءِ اثراں زاناں کہ چی بوت کنت، پرچہ کہ آ کتہ کار و تجربہ کار انت و آ بلکنا آزمود کار انت، آ زان انت، آہانی عقل گیشتر کار کنت۔ نوں یک پتے پہ وتی چکا اگاں ہکل و ہوکلے یا سوجے دنت، گڑا آئی ءِ توکا بھی مہر مانیں، آئی ءِ توکا سوبمندی مانیں۔ مرچی ما ہمے بنگپ و ہمے سرحال ءِ سرا گپ جنیں کہ اگاں ما پتیں، گڑا ما وتی چکاناں شریں سوج بدییں، نے کہ بلکنا نزیکی و مہر و مہروانی ءِ سوج بدییں، نے کہ آہاناں دور، آہاناں جتا کنگ ءِ سوج بدییں۔ بلے بازیں جاگہ ما انچیں پت گندیں کہ چہ چکاں چہ ترساں، چکانی دیما ہبر کت نہ کناں۔ پرچا کہ اے ماحول ءِ کریئیشن، اے ماحول ءِ جوڑشت، اے ماحول ءِ جوڑ کنوکا وتاں۔ پرچہ کہ آئی ءَ وتی چکارا سک باز لاڑ و ہما مہر داتا و وتی چکارا کہ استیں شیکل کتا، دانکہ آ مرچی یک عہدے ءِ سرا، یک کمائی ءِ سرا، کٹ و کمائی ءِ سرا اتکا، گڑا پتا آئی ءِ کرا گپ نیستیں و ہمے پت ترسی، ہمے مات ترسی، پرچہ کہ آ گوشنت کہ مارا گلینگ مہ بیتیں، مرچی اگاں مارا بہ گلیناں گڑا ما گژنا مریں۔ نوں آ ہرچی کہ کننت، آ ہرچی کہ گوشنت، گڑا آہانی پت و ماتاناں گپ نیست۔ نباید مئے پت و ماتانی ذمہ داری ہمیش انت کہ ما وتی ہما ساخت ءَ بداریں، ما وتی ہما طاقت و قوت ءَ بداریں، وتی توکا و وتی چکانی تہا یک بیمے دائم ءَ ایر بکنیں۔ چہ جاہے کہ ما کمائی ءَ نہ بیں، کٹ و کمائی ءَ نہ بیں، بلے ہمے چک ءِ کٹ و کمائی تئی انت۔ آئی ءَ را پیسرا چہ باور کنائینگی انت اور آئی ءَ را وہد وہد ءِ سرا سوج دیگی انت، آئی ءَ را وہد وہد ءِ سرا شیواری ڈاہ و شون دیگی انت، دانکہ آ شیوار بہ بیتیں و بازیں گڑمنجاں چہ برکیتیں۔ مڑداراں سلامی راہی کتگ ات، سنگینی گوہار شاری ءَ، شاری ناز۔ مرچاں ناز ایں۔ گوشیں کہ السلام علیکم، قدیر واحد چون ئے تو؟ سلامت باتے، پہ گل و شاد باتے۔ سلام جاوید صالح، قدیر واحد است باتے۔ جی ہو، مرچی تو مارا میسج کتا، بارہا ما شمئے نام گپتا، بلے تو مارا گوش دارگا ات، شمئے لک ہزار وار منتوار۔ گڑا اے ساعتا رویں یک پربندی نیمگا، پدا کائیں شمئے ٹیلیفونا ہوار کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداراں، انچو کہ ما سر سوج ءِ بارہ ءَ، ما پتانی کہ لوگ ءِ سرکماشی ایں، لوگ ءِ توکا آہانی ساخت ایں، لوگ ءِ توکا آہانی کمانڈ ایں، اور نہ باید کہ آ چک ءِ دستا ایر دست بہ بی، بلکن آ چک ءِ سرا کمانڈ بداری، آ چکا را ترغیب بداں، چہ کسانی ءَ چہ آئی ءَ را ہدایت بکاں و آ لوگ ءِ سرکماشی ءِ ذمہ واریاں وتی کوپگاں بزوری و آئی ءَ را، آئی ءِ ہستی ءَ، آئی ءِ چکا را بایدیں گپ مہ بیتیں۔ انچو کہ بازیں لوگ استاں کہ آ لوگانی مستریں سوبمندی و کامیابی ءِ راز ہما بلکیں سرانی ایں، ہما پتانی ایں، ہما پیرکانی ایں، ہما مسترانی ایں کہ آ وتی چکاناں، وتی کستریناناں سوج دیاں۔ پدا آ چک ہم وتی پت و ماتانی یا وتی مسترینانی گپاں چہ نا نہ کن انت۔ نوں بلے ما گندیں کہ گیشتر مردم ہر کس کمکے مزن بیت و انچکیں واکدار و اختیارے کہ بیتے، گڑا آ ہمے سرپد بی کہ نوں من اوں بس، نوں ہر چیز اوں من اوں بس۔ ارشاد پرواز ہم شعرے ہمے گڑے ہستے نا، تو ہرچی کنے تو شے من اوں بس، بلے باز وشی شعرے۔ ہاں، ہرچی است، ہستیں من اوں بس، بہرحال۔ لک ہزار وار منتوار آہگ ءِ گوں ما ہمراہداری کنگے اور مرچی ما سرکماشانی بارہ گپ جنگا ایں، مسترینانی سر و سوجانی بارہ گپ جنگا ایں کہ مستریں مردمانی سر و سوج یقیناً سوبمندی ءِ مانزمان انت۔ جی، یک ٹیلیفونے گوں من جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ جی، السلام علیکم۔ او۔ مئے گلیں گوشداروکے گوں من جڑتا، بلے آئی ءِ آواز نیاہگا ایں۔ کاردامیانی ایشوز استاں۔ اصلا مئے ٹیلیفون نمبر خراب ایں، مئے PTCL number خراب ایں، لینڈ لائن نمبر انت، آ خراب انت۔ آئی ءِ سبب ءَ چہ ما مروچی وتی موبائل نمبر اناؤنس کتگاں، زی کتاں، ما اے بیال بیں کہ ایشی زنگ و شکایت ءَ درج بکنائیں کہ وجہ چے ہیں، سبب چے ہیں، پرچہ خراب ہیں۔ بہرحال، ما چونکہ گپ جنگا اتیں کہ مسترینانی لوگ ءِ مستری یقیناً پہ ہما لوگاں، پہ ہما راجمان ءِ مردماں، پہ ہما کہول ءِ مردماں مستریں سوبمندی ءِ مانزمان انت۔ ما مئے لوگانی پرشت و پروشگ، آہانی پرشت و پروش بوگ ءِ مستریں سبب اودے لوگانی تہا دوری، بلکنا براتانی ناراضگی، گوہارانی ناراضگی و رشتہ دارانی گوما ناراضگی، ایشی ءِ مستریں سبب مئے لوگانی مستر و کماش نہ بوگ ءِ سبب انت کہ آ لوگاں کہ مستر و کماش نہ بیتیں، گڑا یقیناً آ لوگ گڑا پرشنت، آ لوگ گڑا خراب بنت۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ گوں ما جڑگ لوٹ انت و آ دو نمبرانی سرا مئے گوں ما ٹرائی ہم کت کناں، ہوار ہم بوگ ءِ جہدا کت کناں۔ یکے 0317 244 65 60 جند سرا، بزاں 03172446760 ءِ سرا ہم مارا گوانک و ٹیلیفون کت کناں، بلے کلو ہم ہمے نمبر ءِ سرا کت کناں۔ اور دومی نمبر کہ استیں مئے 03318117465۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ جی، جی بابل۔ جی، جی چون ئے، ڈڈ ئے؟ ہیلو۔ جی، کسانیں زہگے گپ جنگا ات، بلے پدا آوازے شت، ٹیلیفون ہم لگتا، بلے چونکہ نمبر منا چو زانگا ہندے، منی نزا منا چو کمو کلک بوگا انت کہ بانک نازشے کہ بلے گونڈوئی ارا گون ات، بوت کن پہ ردی جتگے یا کہ پہ زانت جتگے۔ جی۔ مارا، جی، مرچی دل گوشیت کہ کلوہ دیم مدے، پرچا کہ من پیسرا یک دراج بریں کلوہے دیم داتگ، ہمائی ءَ ہوار بکن۔ جی، جہد کنیں، انشاءاللہ آئی ءَ را ہوار کنیں، من زاناں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ کاردامیانی مسئلہ، کاردامیانی ایشو استیں۔ کاردامیانی کہ مسئلہ ایشو بیتیں، گڑا یقیناً آواز نئیتیں تو مارا سر نہ بیتیں۔ من زاناں کہ مئے گوشداروکے گوں ما ہوار بوگ لوٹی، بلے اے نمبر لگگا نہ۔ ما جہد کنیں کہ آئی را ٹیلیفون وت بکنیں کہ وجہ چے ہیں کہ آئی آواز مارا نئے تو سر نہ بی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، چون ئے؟ جی، من زان کہ نازشیں، من گنداں کہ اولا گونڈوئی گپا ہا۔ اینے سر نیٹورک نیست بانو۔ جی، جی، ہاں، بلے، بلے۔ جی، مرچی ما گپ جنگا ہیں کہ لوگے، بلکنا لوگے ہما جلوہ ناک کنوک، لوگے سمبہینوک، لوگارا ڈولدار کنوک، او ہما لوگانا کہ استیں دیمروی دیگ، ہما کماشانی، ہما مسترینانی سر و سوجانی بدولتیں۔ بلے بازیں جاگہاں لوگ کہ پرشت و پروش باں، گڑا اودا کماش نہ بوگے سببیں، اودا سر و سوج کنگ نہ بیتیں، آ لوگ گڑا یقیناً اودا دوری بیتیں، اودا برات گوں براتاں ناراض بیتیں، او برات گوں گوہارا یا ہما لوگے توکا پت و ہستیں، مات و ہستیں، بلے کماش کسترین ءَ وتارا کتا، نوں مسترین ءِ گپ گوشدارگ نہ بیتیں و مسترین ہم دل لپرزگ انت کہ اگاں من گپے بجناں، گڑا منا چک چہ لوگا چے کشیتیں۔ جی او سر، باز جوانیں یک بنگپے سرا ہالے کتا۔ چوش کہ ما بچاریں کہ لوگانی توکا یا کہ چاگردے توکا کماشانی یک مزنیں رولے، یک مزنیں بستارے ہستیں۔ چوش کہ کماشانی توکا کہ ہستیں ہما ایکسپیرینس یا کہ ہما زانت کہ ہستیں، کسانیں زہگانی توکا کہ ہستیں آ زانت و شعور کہ ہستیں، ہچ رنگا گندگ نہ، پرچا کہ آ وتی سرگوست کہ ہستیں، پورے زندگی کہ ہستیں، ہمے تجربہ چی گوازینتا۔ نوں وھدے کہ مستریں مردمے کہ لوگے توکا گپ بجن، مرے دورے مرچی باندات نوجوان کہ ہستیں زانتکار کتر لیکاں۔ پرچا کہ آ گوشن کہ دنیا کہ ہستیں ما دیستا و ما کہ ہستیں ایجوکیشن ءَ گوں ہمگرنچ آں، گیشتریں سرپدی کہ ہستیں مئے توکا ہستیں۔ بلے آ چاہے بلے توری وانندہ، ناوانندہ بوتگاں، بلے آیانی توکا ہما زانت، ہما شعور، ہما پکر کہ ہستیں، شتر کہ ہستیں، پراہ و شایگان بوتا۔ مرچی دورا کہ ہستیں ما گندگا ایں کہ ہما کماشانی لوگے توکا کہ ہستیں ہچ رنگ مستری بوگا نہ ایں، پرچا کہ انوگی دور نوجوان گوشاں بس کہ ہستیں ما زاناں، ما وت مستر کہ ہستیں وتاں۔ پرچا کہ ما وترا اپلاتون کہ لیکاں، گڑا ما مسترانی مردمانی گپا کہ ہستیں ہچ رنگ گوش دارگ تیار نہ ایں۔ وھدے کہ انچیں گدرنگ یا کہ انچیں دیوان بباں کہ اودا کہ ہستیں مستریں مردم کہ گپ جناں، کستریں مردم کہ ہستیں گوش بدناں، پدا ہمے کسترین کہ ہستیں مسترینانی کہ ہستیں رندگیری بکناں، ہمے سر و سوجاں کہ ہستیں وتی ذہن ءَ وتی فکر ءِ توکا ایر بکناں، گڑا کہ ہستیں ما دیمروی کت کناں، ما مسترینانی رول کہ ہستیں، مسترینانی کہ ہستیں بستار کہ ہستیں چاگرد ءِ توکا یا کہ لوگ ءِ توکا کہ ہستیں گیشاں چہ گیش بیت۔ اے ہم راستے کہ وھدے کہ چکے کہ گپے جن، مات ءُ پت ہما ترس ءِ آماچے کہ بوت کن کہ ما وھدے کہ من چک ءِ مستری گیری بکیں، گڑا چک منا کہ ہستیں ہمے لوگ ءَ چہ گالینت کت کنت ءُ وتی مستری ءَ کہ ہستیں لیکیتی۔ پرچے کہ مات ءُ پتانا کہ ہستیں آ رنگے ما بستار، آ رنگے کہ ہستیں ارزشت نہ دیاں۔ پرچے کہ ٹیکنالوجی دور گیشتر ما انٹرنیٹ ءَ ہرچی کہ پنت سوج ءَ ما انٹرنیٹ ءَ گاں زورگ ءَ آں۔ نوں اے وڑیں کہ چاگرد توکا اے وڑیں جیڑہ بہ بی، ما لوگ ءِ توکا، گڑا چاگرد کہ ہستیں مدام پرشت پروش ءِ آماچ بی، برات گوشی من گپ جی، گوار گوشی من گپ جی، ہم کماشانی کہ ہستیں مستری گیری کہ ہستیں ہچ رنگا نہ مانیت۔ وھدے کہ ما مستریں مردمانی رندگیری بکناں، مسترینانی پنت و سوجاں بزریں، گڑا الما کہ ہستیں ما دیمروی کت کناں، سوبمند بوں زند ءِ توکا۔ جی، اے گپ راستے، بلے اے کجام سبب ایں کہ مسترینانی گپاں ما نزوریں؟ قصور کئی ایں؟ نوں ادا چہ یک گپے گیشینگی ایں، اگاں یک لوگے ءِ مستری ءَ ہما کستریں کہ کنگا ایں، آئی ءِ قصور تو کیارا قصوروار کنے؟ تئی نظر۔ اچھا سر، قصور ما کہ استیں، بنداتی رنگ ءَ ما بچار اگاں شریں لوگ ءِ واہند کہ استیں بباں، گڑا ما کماش مستریں مردماں لیکہ مات پتاں۔ جی، پرچہ کہ آ لاڈ و مہر اش دیاں نا۔ جی ہو سر، آہانا چھوٹ دیاں، آہانا شیکل کناں۔ میار کہ استیں دستاں وتی۔ نوں پدا دستا چہ کہ در کے۔ ہاں، ہاں۔ ہاں سر، چوکے میار کہ مات پت دستا بی، چوکارا مجالے کہ چوکے استیں وسر بی بیتی۔ بالکل صحیح گوشے۔ نوں قصور مئے مسترینانی کہ آ وتی آؤکیں باندات ءَ را چون کناں پہ، یعنی پہ چم جہلی گوازینگ ءِ وجہ ہمے جوڑ بیتیں کہ ما وتی چکانا وت کنیں شیکل، ما وتی چکانا گرودار نہ کنیں۔ اور بازیں مثالی لوگ انو تک استاں کہ آودے مستر و کماش پتاں اگاں پتا گپے جت، گڑا مجال نہ ایں کہ یکے، یک چکے عمر بلے چہ 60 و 70 سالیں، بلے آ چک گوشی کہ منی کماش ءَ اے گپ ءَ را جتا، من بلے کماشی ءَ مرچی، بلے منا کماشی استیں۔ گپ جی، منی پرچہ کہ کماشی۔ چاگرد تو کہ مردم ہستے کہ آ چکانا کسے مات پتے ترس ہستے کہ آ شریں دیوان نند و پادا کنا، شریں اخلاق سر، شر تمیز سر کسے گپ و تران کنا۔ آ وتی ہرچ ٹائم کسے فیصلہ کہ کنگ لوٹا اور بندات وتی مات پتانا کسے جست کنا۔ جی، لک ہزار وار منت وار۔ منا اے حالا بدے کہ مروچی ریڈیو تئی کرا صاف و سلہی ءَ پیداک ایں؟ من سر، آواز سر ہچ رنگ ءَ پیداک نہ، ما انچو کور لٹے ساو جتا، من مرچی حالی گری۔ نا، جی، لک، لک منت۔ کو بے ریڈیو کے ہاں، ریڈیو ءِ توکا تئی مسئلہ ءَ بوت کت کنتیں کہ تئی ریڈیو ءِ توکا مسئلہ ءَ ہستیں۔ تو چوش بکن، تو وتی ریڈیو ءَ بیار، من ترا، تو وتی ریڈیو ءَ منا بدیں، پدا من وتی ریڈیو ترا دیں۔ ایندے سر، ما اے وڑ کت نہ کہ۔ چونیا؟ ہرابیں ریڈیو منا بدے، ترا شریں نہ دیاں۔ شر کوہنیں ریڈیو ہستے تو دنی نوکی نہ تر نہ دیں۔ نوکی چی درد دوائیں؟ آ تربت ریڈیو ءَ را نہ گپتیں۔ گڑا آ ڈینڈ، گڑا من ترا چی گوشگاں نگبہ سر، تو منا فی الحال بدے، منی شر کنائنا۔ پر شر بھی ہڈ بھی جوڑ بھی پدا من ترا دئینی۔ پہ تو منی شر، سر، انشاءاللہ رائی دے۔ کجا رائی دے؟ بلکہ نہ وتی بیار میں کارگسا۔ کار نی شر، انشاءاللہ سر، کار نی۔ من بے ریڈیو وت وش نہ بوگا۔ جی، جی، بالکل۔ بالکل، ما ترا دگہ ریڈیو دیاں، پدا فی الحال مٹ و سٹ کن، تاکہ تئی ریڈیو مئے کرا بھی ما ایرا جوڑ کنگے جہد کنیں کہ ہڈ بھی بیت، شر بھی بیت، پرچہ کہ مئے کرا انجینئرز ہستاں، جاوید ہیں اور نصرت صاحب ہیں، خالد ہیں، نذیر ہیں، ایشی کنا راہی رونتے گوں۔ جی، اس میں کار دے، ٹائم ملتے ہیں، ہاں، ہاں۔ پاکا بھی گور منگوتی ہیں۔ ہاں، شر، اللہ شر سلامت بکن۔ سلامت باتے، وش وش دل باتے۔ یقیناً ریڈیو ءِ ہمراہ بانک نازش کہ گوں ما ہمراہداری کنگا ات، گڑا اے ساعتا ما رویں۔ بس جوانیں گپے جت کہ آ لوگ ءِ توکا کہ پت یا مات کہ مستر و کماش انت، گڑا یقیناً آ لوگاں دیمروی کتا، سوبین بوتگاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، اسد برکت دہانی، مرچی تو ریڈیو ہم اتکگے و مرچی تو مارا گوش ہم دارگے۔ اور چون مرچی ریڈیو توار تئی حدا؟ سر، مرچی وش صاف ہیں، تکنیکی معاملہ کئیں؟ مرچی جاوید صالح ہیں۔ من گندہ صاف ہیں مرچی۔ نا، تئی باری اے ٹیم کہ تو مراگش کتا، گڑا کے بوتا اے ٹیم شمئے تکنیکی کمکار؟ من ٹیم بس سر، صدام صاحب وش چلائینتا۔ او، بلے، بلے، بلے۔ تو یعنی کسر نہ دیتا و صدام وت وتی آپریٹنگ کتا۔ جی، بہرحال باز وشی بھی کہ شما مارا گوش دارے، شمئے نزدیکی و سیادی ہم گوں ریڈیو ہستیں، شما ریڈیو شیدائی ہم ہستے و شما ریڈیو گوش ہم دارے۔ و گڑا آواز تو شے کہ مرچی سلہ انت و صاف انت و پہکا انچو پیداکیں۔ مرچی صاف انت، من نیمگا چہ جاوید صالح ءَ یک ہزاری کیسگا کش بدے۔ انعام انت۔ اچھا، مانی بدیاں، مانی بدیاں۔ تو ہی بدے۔ نہ، مانی وہ نہ دیاں، مانی چی بدیاں، تو ہی بدے۔ تو ہی بدے۔ نہ، ما وہ، مانی وہ چونا، ما پگاری دیں، ما زری دیں، پگارش دیں۔ تنخواہش دیں۔ جی، ما مرچی مستر و ہما کماشانی سرپرستی ءِ بارہ گپ جنگ ءَ، یعنی سر و سوجانی بارہ گپ جنگ ءَ کہ آ لوگ ءِ توکا مستر و کماش کہ بوت تو آ سر و سوج کناں، یقیناً آ لوگانا شما چون گندے؟ جی سر، ہم بچارے لوگ ءِ توکا مئے سرکماش ہستیں، بایدیں ما آنی عزتا بکنیں و سرکماش ہستاں۔ لوگ توکا راشن، اے وڑیں درستیں چیز ہستی، مسئلہ بیتے، حالے کنتے۔ او سر، وہدے کہ چک گوشی، وہدے کہ چک قول صحیح 60 سال ءَ کیت، چی ما وتی سرکماشا وتی مستر نہ کناں، چی من دورا باں، بایدیں اے وڑ مکناں، ما وتی سرکماشانی عزت ءَ بکنیں، آئی ءَ مہر دوستی بہ دئیں۔ آیاں دنیا دیتا، ما آ وڑا نہ دیتا، چو کہ آیاں دیتا۔ بالکل، بالکل، بالکل صحیح گوشے۔ گڑا شمئے چکانی سرکماشی ءَ کئے کنگا انت شمئے لوگ ءَ؟ جی ہو سر، منی والد صاحب کنگا انت، پت کنگا انت۔ بلے من گوشاں تئی والد صاحب ءَ چہ علاوہ تئی ناکو مستریں کنگا انت۔ جی ہو سر، آؤ بلے چون آئی ءَ۔ جی ہو۔ تئی لوگ ءَ بالکل ہما کنگا انت، بلے مستر ہما انت۔ او شمئے ہم کامیابیں یک لوگ کہ شمئے لوگ ءِ توکا سرکماش ہستیں، آئی ءِ پنت و سوج و نصیحت ہستاں، بلکنا اے پنت و سوج و نصیحت پہ ما یک شریں، یک جوانیں چیزے۔ کہ آہانی سر سلامت بیتیں، گڑا یقیناً ما پراہ و شاہگان بیں، ما کامیاب بیں، ما دیمروی کنیں۔ فرمائشے ہستیں، فرمائشے۔ بلے، بلے، بگوشے۔ گل جانی توارا، گل جانی کوانیں سوتے مستی گوشداریں، سلامت باتے تو جی۔ جاوید صالح۔ جی، تو ہم سلامت باتے۔ آہگے گوما جوڑگے انشاءاللہ کہ ما ایشی تئی چی کنیں، بلے تئی آہگے گوما ہمراہداری کنگے لک ہزار وار منت وار۔ گڑا رویں گل جان پسنی والے توارا یک وشیں و زیبداریں پربندے، اسد برکت دیہانی تئی ناما ندر کنیں، بانک نازش ناما ندر کنیں و ہر کس کہ مارا گوشدارگیں آ کلانی ناما ندریں۔ من نزانیں، گوشی سیرا کناں ما اولدار تئیگا، ماتا کتا کول، بچا وتیگا، سیرا کناں ما اولدار تئیگا۔ من نزانیں اولدار گوشگائیں اگہ چے گوشت، بلے باز وشیں یک سوتے ءَ پسند لوٹ شمئے جندے گت اسد برکت دیانی ءَ۔ اے ساعتا مارا بازیں گلیں گوشداروک انت، گوشدارگا ہاں دود کت کن کہ آہانی نمبر نہ لگنت۔ ٹرائی ٹو بیسٹ انشاءاللہ کہ لگنت۔ چہ شاہی تمپا جنید نور شاہی تمپی مارا گوشداری گوں ہمراہ منی گوہارانی و ہمے دابا چہ آپسرا مارا کنجوسیں مردم ہم گوشدارگا ہاں کہ انتکا پیر بخش نازیں بلاہیں کنجوسکے، مرچاں کنجوسکی سکتا نہ ٹیلیفونے نہ حالے نہ احوالے، بلے گوش دارگا ہیں المی مارا۔ و ہمے دابا عبدالرشید ڈنڈاری ءَ و دیریں کہ بچت بونگیج کتا، اوشی، ہرے ہرے کاسگی پرے پوگے من اورین و دوئیں پوگاں ما ایر کنیں، بلے بلوچ اشتا پوگے برو پوگے لنٹاں موش۔ بزاں تی دعا نہ یکے ایر کنو، یکے وتی لنٹاں موش، بزاں ہیرے بکن پہ وتی کرا۔ بلے نوں آ وتی درستیں پوگاں ایر کنگے، نہ پوگا ورگا ہیں، نہ کہ دیگا انت، پتہ نہ ایر کتا۔ و ہمے دابا بانک نازش، آئی ریڈیو خرابی مسئلہ بوتا، پمشکا آئی مئے گوما نزیکی سیادی نہ کتا، مروچی مئے گوما نزیکی کت۔ باز جوانیں گپے جت۔ آئی گوشگ ات کہ من بالکل بوراں، من وش بوگ ءَ نہ، من زہیریگاں، من زہیر کتا ریڈیو تربت ءِ واسطہ کہ پرچہ نہ ایتیں۔ آئی ریڈیو توکا خرابی استیں، بلے بہرحال آئی ءَ را ما ڈیل نو ڈیل ءِ آفرے دات، بلے ڈیل ئی کت، نو ڈیل ئی نہ کت، نوں باریں کدے نہ کیت۔ گڑا ما آئی ءَ را ڈیل ءِ مطابق ءَ یک ریڈیو سیٹ ئی دیاں، پدا آئی ریڈیو سیٹ ءَ جاوید ذمہ داریں کہ شر بکن، اگاں وت شر کت نہ کت، گڑا بازار ءَ بکنائینیتی۔ پرچا کہ مئے گوشداروکانی ہما جوڑگ، آنی جوڑشت گڑا ما سدیتیں۔ و ہمے دابا حیدر علی مارا گوشدارگا ہیں، بلے کارانی توکا مصروفیں، واکیں نکاں، گرمی ہیں و گرمی ءَ یقیناً باز مردم وپتا۔ عبدالباقی جاپان گوشی، ما کمبل برے، ما وپتگاں گرمیں۔ بیگاہ 6 بجہ پاد کاہاں، اگر ریڈیو چیزے گوش داراں گڑا ما ٹیلیفونے کناں، بلے آ ٹیم ءَ مئے دیوان نہ بی، بوت کت کن دگہ دیوانے ءَ ما ٹیلیفون بکن۔ بہرحال، وتی کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ گوشی تئی مراگش اگاں کٹک کٹک کنت، بلے پدا چہ یوٹیوب ءَ چی گوش داراں۔ شمع مسکین گوشی کہ وش و وشدل بات ئے۔ آمین ثم آمین۔ باز وشی بوگا ایں کہ مئے کسان سالیں برات دیوان ءِ مہمان انت و ما واجہ ءَ وش اہت کنیں۔ جی ہو، مارا یات ایں کہ بندات ءَ اسد جان مراگش ءِ مہمان ات، گڑا ترس ءِ آماچ ات۔ بلے نوں ماشاءاللہ بلبل انت۔ واجہ ءَ گوں جست اش انت کہ وانگ ءَ پد بزاں پہ باندات ءِ ہاترا، پہ باندات ءِ واستا تئی ہیال و لیکہ چی انت؟ باز وشیں جستے۔ تو گوشگ کہ منی میسج ءَ برات صدام ءِ سرا دیم بدے، تو اے دیم داتا ماہلا، بلے من نہ چارتا، مردنی انوں من چارگا ہاں۔ پدا دیمترا تو گوشے کہ توار شت، پدا تو گوشگا ئے کہ مرچی دل گوشیت کہ کلوہ دیم مدے، پرچا کہ من پیسرا یک دراج بریں کلوہے دیم داتگ، ہمائی ہوار بکن۔ جی ہوار کتا، گڑا تئی پسہ ءَ ترا اسد برکت دہانی دنتیں کہ وانگا چی پد بزاں تو چکے تو باندات واسطہ، وانگ ءَ چہ پد بزاں پہ باندات ءِ ہاترا یا واسطہ تئی ہیال و لیکہ چی انت؟ اے جست بانک شمع مسکین ئیگ انت کہ آ وتی جند ءِ زبان ءَ ترا دنت، مرچی نہ تا باندا، باندا نہ تا پونشی، بلے لازم۔ واٹس اپ ءَ بچار گڑا تو چوش مکن نا، تو ادا میسج کیے کہ من میسج داتا واٹس اپ اشی، نو شتگ واٹس اپ ءَ۔ بلے واٹس اپ ءَ تئی میسج ہستیں تو دیم داتا، زی دیم داتا، مروچی دیم داتا، من نزانی کدی منا واٹس اپ ءَ نیاتکا۔ اتکا، واقعی دراج برے۔ 20 رمس ءِ مراگش دوشی من چہ یوٹیوب ءَ دیست، گڑا من وتی ہما بہرہ مندی المی لیکت، بزاں بنداتی لائک کت و سہبی تو وت زانئے کجام وہدا من سرجمی ءَ گوش داشت۔ جی ہو، بلے سک باز افسوس بوت کہ من اے روچ ءَ بہر زرت نہ کت، پرچہ کہ من سے چار رند ءَ ریڈیو چالو کت، بلے مراگش نہ بوگ ءَ ات۔ گڑا پہ نادلکشی ریڈیو بند کت۔ من دل ءَ جیڑت، بوت کن شما انگت ائید ءِ گوشتاں گرادگ و تباہگ ہڈ کنگ یا پہ سیل و سواد ءَ دزگٹ ئے۔ جی ہو، واجہ تو راست گوشے، مردم چہ وتی ہما دود و ربیدگ ءَ چہ پجارگ بیتیں و بندات ءَ مردم چہ پچ و پوشاک ءَ پدر بیت کہ کجام ہند ءِ نندوکیں، بلے مرچاں گیشتر مردم وتی ہما لیبیسیاں چے دری، من نہ سمجھگاں، مردم وتی لیبیسیاں تو نبشتہ کتن، لیبیسیاں چی؟ لیبیسیاں چی دری لباساں چی منی یعنی غالباً تو چہ دری مردمانی ہم گد و پچاں دیما آرگ ءِ جہدا انت۔ و دومی ہما وہدا کہ مردم گپ جنت، نون تو زانے کجام زبان ءِ مردما، بلے مرچاں وتی زبان گار بوان و دگرے زبان دیما آہان انت و درستاں مستریں سبب چاگردی رسانکدر بزاں سوشل میڈیا ءِ، ہما سوشل میڈیا ءِ گیں۔ راست گوشیت واجہ گلزار شاد کہ مردم گوں گاڑی ءَ سوچ